و اے کس کہ رہزنی کنن، ڈونگ و ڈاکو، اے ہما کسن کہ اے زمین ءِ سر ءَ دومی مستریں مفسداں، اشانی کشگ، اشانی جنگ، اشانی بندگ حکومت وقت سر فرض ہے۔ اگر حکومت نے، قومی ذمہ داریں مردم، دانشمندیں مردم، فکرمند و دورچاریں مردم منندنت، فکر بکننت، راہ در بگیجنت کہ شریعت حد و حدود تہا بہ بی۔ بلے یلہ اش مکن۔ اے بوت دگہ یک نشانی۔ و عباد الرحمن دگہ یک نشانی اشیں کہ ولا یزنون، سیاہکاری و حرامکاری و خرابکاری نہ کن۔ وتی عزت و وتی شرف و غیرت ہر کجا پدے ریچان نہ کننت و نہ رو۔ و آ کس کہ زنا ءِ مروج و رواج دیوک و عادی انت، یلق اثاما، آ وتی گناہ ءِ ثمرہ ءَ و وتی گناہ ءِ نتیجہ ءَ لازم حاصل کن۔ قرآن کریم ءِ تہ دگہ جاہ ہم ہستاں اے بابت ءَ۔ اے گپ حقیقی انت کہ آ انسان کہ زمین ءِ سرا بے حیائی و مخصوصاً اہل ایمان ءِ تہا بے حیائی و بے غیرتی و سیاہکاری ءَ رواج دیگ لوٹاں، آیانا اللہ دنیا ءِ تہا ذلیل کن۔ و اے پیمیں مردمانا ہم انچو فرمان کن کہ ایشانا اللہ رب العزت ایشانی گناہ ءِ تہا یک سزائے و مصیبتی سرا دا، وتی گناہ جرما آ حاصل کن۔ یضاعف له العذاب یوم القیامہ۔ سیاہکاریں، زناہکاریں مردم عذاب قیامت روچا دو برابر۔ یعنی مستریں عذاب کہ رسی، ہمے عذاب۔ و یخلد فیہ مہانا۔ و ہمے عذاب کہ من جہنم ءِ تہا ار دیگ بی، آ ہمے عذاب ءِ تہا دائمی پشت کپی۔ آ کسے کہ آئی کار ہمیش۔ و یخلد فیہ، و اے ہمے عذاب ءِ تہا دائمی پشت کپی، آ ہم چہ حالت ءِ تہا، ہمے عذاب ءِ تہا، ہمے ذلت ءِ تہا، دگہ ذلت آئی سرا، ذلیلی و خواری و رسوائی دور دے۔ بلے اللہ ءِ فضل و مہربانی ءَ بچار۔ الا من تاب و آمن و عمل عملا صالحا۔ اللہ، فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات۔ واللہ اے سودا یا ہم بچار، ہمے مردم، ہمے کہ زنا و سیاہکاری و ہمے چیزانی عادی و عادتی و ہیلوار و رواج دیوکاں، اگر توبہ بکنن چہ اے وتی سلیں کار و چہ اے رسوائی و ذلالت وتا در بکنن، الا من تاب، بغیر کسی کہ فرمان کنه کہ ویخلد فیہ مہانا، دائمی عذاب تہا پشت کپی، فرمان کہ الا من تاب، آ عذاب تہا گرفتار نہ با، آ کس کہ دنیا تہا چہ اے کاران، چہ اے سلی و رسوائیاں وتر در کنن، توبہ کنن۔ توبہ اش کہ کو، و آمن، وتی ایمانش مضبوط کرت و ایمانش آو اللہ حکمانی سرا۔ و عمل عملا صالحا، پدا نیک و شائستیں کاراں وترا دلگوشش کو، وتی خرابی و سلیش یلہ داتنت و پہ شریں کارانی گورا روش کو، پہ حیا، پہ ایمان، پہ تقوی، پہ خدا ترسی، پہ اللہ بندیانی خیر و خبرگیری، پہ دین سربلندی و محنت و جد و جہدانی تہا دلگوشی۔ گڑا چی بی؟ گڑا تماشے، فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات۔ گڑا ہمے مردم بنت کہ اللہ رب العزت ایشانی ہمے کلیں خرابیں کار کہ کرتگ انت، ایشان اللہ ہمے خرابیں پہ نیکیں بدل۔ ادا کمال اپ چہ اللہ مہربانی ہے۔ تئی سلیں کارانا اللہ پاک شرین کن، ہمشہ یبدل اللہ سیئاتہم حسنات۔ سبحان اللہ۔ قدر مہربانی۔ گڑا پرچا انسان وتا بے بہر بکن؟ گڑا باید کہ انسان را اے سد و خیال و اے سد و سما ببیت کہ اے مہربان رب اے قدر پہ ما فضل گورتا، من بدبخت بچار کہ چہ پیم۔ اللہ اکبر۔ فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات۔ اور ہمے مردم بنت کہ اللہ رب العزت ایشانی سلینا پہ شریں بدل کا۔